بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ فرض روچگانی واسطہ نیت کنگ الم و لازم و ضروری ایں۔ واجہ محمد صلی اللہ علیہ وسلم درائینت، من لم یبیت الصیام من اللیل فلا صیام لہ۔ ہر کسا شپا یعنی نیت نکو روچگ بوگے، یعنی پجرا چہ پیسر آئی نیت نکو پہ روچگ بوگے واسطہ، آئی روچگی نبی، یعنی روچگ بوگے واسطہ نیت کنگ الم و لازم و ضروری انت۔ آیا یک مردمے رمضان اولی روچا روچگ بی، آ اے نیتا کاں کہ من پوریں ماہا روچگ باں، آئی ہم یکیں نیت آئیا بستیں یا نہ ہر شپا نیت بکاں؟ اشی بارہا علماء کرامانی دو رائے دیما کہ جمہور علماء کرام اشی بایدیں مردم ہر شپا مردم نیت بکاں روچگ بوگے واسطہ، ہر روچ یعنی روچگ بوگے واسطہ نیت کنگ الم و لازم ایں۔ امام مالک رحمت اللہ علیہ گوشی، مردم کہ رمضان اولا ای نیتا کاں کہ من پوریں ماہا رمضان گا روچگ باں، آئیا ہمے نیت بست انت و کاپی ایں۔ اور شیخ صالح عثیمین رحمت اللہ علیہ ہم ہمے قول لاجہ کتا کہ مردم گوما یکیں نیتا پوریں ماہ روچگیاں داشت کت کاں۔ اگاں یک مردمے درمیانا بیمار بو یا سفرا درت یا دگہ مسئلہ و مسائلے آئی سرا آتک یا جنیں آدمے آئی جنینی بیماری اتکا، گڑا آ پدا دوبارہ آ کہ وقتی دپچ بی چیزے روچا، آ پدا کہ روچگ بی، آ گڑا بایدیں پدا نیت بکاں، دوبارہ نیت بکنت و روچگ ببی۔ اور ہمے وڑا رمضان نوک بر نبو، مردماں نوک ندیت، ماہش ندیت، مغرب بعد، عشاء بعد تک انگا حال نیتکا کہ باندا رمضان یا نہ۔ یک انچیں مردمے کہ آ عشاء نماز بعد آئی وپسگ عادتیں، آ ازام من وپساں، آ وپسگا چہ پیسر ہمے نیتا بکاں کہ باندا اگر رمضان بو من روچگ باں، گڑا وپسی بلی سہرا پاد نیے، پجر بی، پجرا بعد پاد کے آئی روچگی بی۔ بلے اگاں اے نیتی نکت و وپت، پدا سہرا پاد نیت، پجرا چہ پیسر نیتی نکو، پاد ات کہ پجر بوتگا، گڑا آئی روچگی نبی۔ یعنی نیت چہ پجرا پیسر نیت کنگ الم و لازم و ضروری ایں۔ اور نیت دگہ الفاظ کہ مرچی باندا مشہوراں، اے الفاظ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہچ ثابت نہ ہاں۔ نیت ہمے دلیگیں، مردم وقتی کہ سہرا پاد کے، ہمے پاداگ پرچا عام ٹیمبا مردم سہرا پاد نیت کا، اے ٹیمبا ہچی نہ وارتگش، بلے رمضان مبارکیں ماہ واسطہ مردم ماہلہ پاد کے پجرا چہ پیسر سہرے تیاری کاں چیزے وا، ہمے پادایگ اے ہمے نیتیں۔ پمشا کہ آ پاد کے چیزے وا اے تیاری کنگائیں کہ مرچی آؤکیں روچا من روچگ باں۔ ہمے مرچی روچ روچگی واسطہ پاد اتکا چیزے ورگائیں، ہمے پادایگ اے ہمائی نیتیں، اے آئی بسیں، دگہ زبانی نیت ہچ ضرورت نہیں۔ واللہ اعلم۔